من تشاء وتذل من تشاء بیدک الخیر۔ پورے جذبے نال اگر حسینیت دی صف وچ کھڑا ہووݨا ہے، میں حسین دی شان توں شروع کریندا پیاں۔ جس جس بندے نال ٻولݨا وے، اسے رجسٹر وچ ناں لکھاوݨا ہے۔ 10 محرم دا دن ہے، بڑا نازک وقت ہے۔ میرے شعر سماعت فرمیسو، حسینیت دا اظہار کرݨا ہے ٻول کے کہ جلسہ، رکوع، قیام وچ پوندی کتھے نماز؟ جلسے، خاموشی۔ جلسے، رکوع، قیام وچ پوندی کتھے نماز؟ نہ اٹھݨ حسین ݙیندا، کھلوندی کتھے نماز؟ جلسے، رکوع، قیام وچ پوندی کتھے نماز؟ نہ اٹھݨ حسین ݙیندا، کھلوندی کتھے نماز؟ مومن حسین دے صدقہ سمجھ کے پڑھ، حسین دے سر دا صدقہ سمجھ کے پڑھ، او سجدے چ سر نہ ݙیندا تاں ہوندی کتھے نماز؟ او سجدے چ سر نہ ݙیندا تاں ہوندی کتھے نماز؟ صبر و رضا دا پرلا کنارہ ݙکھا ڳیا ہے، صبر و رضا دا پرلا کنارہ ݙکھا ڳیا ہے، حیرت دی انتہا وچ قاتل نوں پا ڳیا ہے، حیرت دی انتہا وچ قاتل نوں پا ڳیا ہے۔ نانے دا ݙوہترے تے ہک سجدے دا قرض ہائی۔ نانے دا ݙوہترے تے ہک سجدے دا قرض ہائی، سجدے چ سر کٹا کے قرضہ لہا ڳیا۔ نانے دا ݙوہترے تے، نانے دا ݙوہترے تے ہک سجدے دا قرض ہائی، سجدے چ سر کٹا کے، سجدے چ سر کٹا کے قرضہ لہا ڳیا ہے۔ پرویز منیر صاحب دے حکم تے میں ٹائم کڈھیا وے، انہاں دے نام ہک شعر کہندا پیاں، سماعت فرمیسو کہ حسین ٻیٹھا ہے نبی دی کنڈ تے، حسین لاہوے تاں سجدہ مکے۔ حسین ٻیٹھا ہے نبی دی کنڈ تے، حسین لاہوے تاں سجدہ مکے، طویل سجدے چا کر دل چوں اثر مٹاوے تاں سجدہ مکے۔ اڄ وی کربل دی خاک توں سر حسین چاوے تاں سجدہ مکے، او آپ آوے تاں سجدہ مکے یا جان جاوے تاں سجدہ، او آپ آوے تاں سجدہ مکے یا جان جاوے تاں سجدہ مکے۔ اور اوہا ہے جنت دا سائیں، اوہا ہے جنت دا سائیں جس دا دین و دنیا تے دین کافی ہے۔ اوہا ہے جنت دا سائیں جس دا دین و دنیا تے، دین و دنیا تے دین، دین و دنیا تے دین کافی ہے۔ راز میݙے اعمال نامے تے علی دے ٻچڑے دا صحن کافی ہے۔ کربلا دا شاہ حسین، کربلا دا شاہ حسین، نہ ہے حسین نہ شاہ حسین، نہ ہے حسین نہ شاہ حسین، کربلا دا شاہ حسین، نعرہ تکبیر۔ جوان جنتیاں دا سربراہ حسین آکھداں، جوان جنتیاں دا سربراہ حسین آکھداں، میدان کربلا دا شہنشاہ حسین آکھداں، میدان کربلا دا شہنشاہ حسین آکھداں، صبر حسین آکھداں، وفا حسین آکھداں، صبر حسین آکھداں، وفا حسین آکھداں۔ تیݙے میݙی عقیدتاں دا فرق ہن دو لفظ، فرق ہن صرف دو لفظ۔ توں ہائے حسین آکھدا، میں واہ حسین۔ نہ ہے حسین نہ شاہ حسین، نہ ہے حسین نہ شاہ حسین، کربلا دا شاہ حسین، نعرہ تکبیر۔ اور راز میݙے اعمال نامے تے، راز میݙے اعمال نامے تے علی دے ٻچڑے دا صحن کافی ہے۔ روایت کوڑی، روایت کوڑی، کتاب کوڑی، روایت کوڑ اے، کتاب کوڑ اے، تاریخ کوڑ اے، خطیب کوڑ اے، ساری دنیا دے سارے کوڑاں تے ہکا سچا حسین کافی۔ ساری دنیا دے سارے کوڑاں تے ہکا سچا حسین، ہکا سچا حسین کافی ہے۔ تے ہݨ میں حسین دے پیشواواں دا ذکر کریندا پیاں، حسین دے پیشواواں دا۔ سماعت فرمیسو، جس جس بندے نوں پیار ہوسی جی، ہستی دا میں ذکر کریندا پیاں کہ اے کھوہ دے ݙاند ہک دیرے وچ ہن جتے کے کر سڳدن۔ اے کھوہ دا جیڑھا ݙاند ہوندا نا، او محدود سوچ، محدود طاقت دا مالک ہوندا۔ اے کھوہ دے ݙاند ہک دیرے پیرے وچ ہن جتے کے کر سڳدن، بس ݙینہہ کوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن؟ جیندے راز مقدر ازلاں توں ہن ستے کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سلامت رہو۔ شعر دوبارہ، دوبارہ۔ زندہ باد، سلامت رہو۔ صدیق اکبر نال پیار کرو۔ میں شعر دوبارہ پڑھدا پیاں۔ اے کھوہ دے ݙاند، اے کھوہ دے ݙاند، ہک دیرے وچ ہن جتے کے کر سڳدن؟ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے۔ اگر ݙینہہ نوں رات آکھن پئے، تاں ݙینہہ رات نہیں ہو سڳدا۔ بس ݙینہہ کوں رات سݙیسن پئے، ایں توں اتے کے کر سڳدن؟ ایں توں اتے کے کر سڳدن؟ جیندے راز مقدر ازلاں توں ہن ستے کے کر سڳدن؟ جیندا سپ وی کجھ نہیں کر سڳیا، اوندا کتے کے کر مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کا ہمسفر، چرچا جس کے عرش پر، نعرہ تکبیر۔ سائیاں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ سائیاں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ تھوڑا تھوڑا کربل دے وچ کروا چھوڑیا۔ ساݙا کھل کے راز میدان کربلا توں بعد اسیں کابل وچ کرا چھوڑیا۔ میدان کربلا توں بعد میدان کابل دے وچ ہی ساݙا تعارف ہو ڳیا۔ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ پڑھایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ اپڑایا کیں؟ اے ملک غلام صحابہ دا، ݙس تینوں اڳواݨ بݨایا کیں؟ ݙس تینوں اڳواݨ بݨایا کیں؟ کوئی در دروازہ نہیں ملݨا کہ روشن دان چوں دفع تھی، امام صدیق نوں من اپݨا، نہیں تاں پاکستان چوں دفع۔ مصطفیٰ کا ہمسفر، مصطفیٰ کا ہمسفر، ہمارا امام، ہمارا رہبر ابو بکر، ہمارا امام، ہمارا رہبر، ہمارا امام، ہمارا رہبر، چرچا جس کے عرش پر۔ کوئی در، سائیاں میاؤں کرݨ دا ول بدبخت ٻلی نوں سکھلایا کیں؟ ساݙا کھل کے راز تعارف وی نہیں شاید تینوں کروایا کیں؟ ایندا مطلب لا الہ ہے تاں اتھے لا الہ اپڑایا کیں؟ اے ملک غلام صحابہ دا، ݙس تینوں اڳواݨ بݨایا کیں؟ کوئی در دروازہ نہیں ملݨا کہ روشن دان چوں دفع تھی، امام معاویہ نوں من اپݨا، نہیں تاں پاکستان چوں دفع۔ سیاست امیر معاویہ، سیاست امیر معاویہ، تدبر امیر معاویہ، کاتب قرآن جناب امیر معاویہ۔ امام صدیق نوں من اپݨا، نہیں تاں بے شک پراں ایران ٹپ ونڄ، پاکستان چوں دفع تھی، پاکستان چوں دفع تھی۔ اور شعر سماعت فرمیسو کہ لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرݨے، ارادہ کر لو 10 محرم نوں گواہ بݨا کے، لفظاں دا وضو کر کے دل پاک صفا کرݨے، ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے۔ رلا ملا نہیں ہووݨا، جھنگوی دے انداز نال۔ ایمان دی چھاݨی تے حق باطل توں جدا کرݨے، حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرݨے، حسنین دی نوکری تے حیدر دا دفاع کرݨے۔ ہک نام عمر گھن کے شیطان دفع کرݨے، ہک نام عمر گھن کے شیطان دفع کرݨے۔ عثمان دی عظمت دا ہر طور حیا کرݨے، عثمان دی عظمت دا ہر طور حیا کرݨے۔ اور رنگ راز وٹیندے ہوئے میں چہرے وی پڑھ گھناں، رنگ راز وٹیندے ہوئے میں چہرے وی پڑھ گھناں۔ صدیق دا نعرہ لا نسلاں دا پتہ کرݨے۔ خلافت راشدہ، خلافت راشدہ، خلافت راشدہ۔ صدیق دا نعرہ لا نسلاں دا پتہ کرݨے، نسلاں دا پتہ کرݨے۔ اور میں، کون صدیق؟ کون صدیق؟ اساں عاشق لوک سمندر ہاں، اے فرق معیار معیار اچ، جا جنت۔ جنتی ݙر دوزخ دا نئیں رکھدے ڳیݨ شمار اچ۔ حج، صوم، صلوٰۃ، زکوٰۃ اچ نئیں، جیڑھی ہے دیدارِ یار اچ۔ تائیں عمر دی عمر توں ودھ ڳئی ہے ہک رات صدیق دی غار۔ توں جاری سمجھ نئیں سڳدا۔ روشنی دا مسلسل 1400 سال، 1500 سال توں سفر جاری ہے، اور او کدی کدی روشنی چمک مریندی ہے، جیویں ہݨ کابل تے ماری ہے۔ روشنی دا سفر مسلسل ازل توں جاری، سمجھ نئیں سڳدا۔ جیندی قسمت دے وچ لکھی شب اندھاری، سمجھ نئیں سڳدا۔ او اڄ وی رستہ وکھیندے رہندن، تائیں مسافر بھٹک نئیں سڳدے۔ او اڄ وی رستہ وکھیندے رہندن، تائیں مسافر بھٹک نئیں سڳدے۔ ستاریاں دی کمال ہے ساری، عقل توں عاری، سمجھ نئیں سڳدا۔ تاریخ دے منہ تے التھا مریندا پیاں، او جیڑھا گھر اچ نئیں سوئی چھڑیندا، توں تے متھے کھجوراں لیندے۔ او جیڑھا گھر اچ نئیں سوئی چھڑیندا، توں تے متھے کھجوراں لیندے۔ صدیق اکبر دی جان نثاری نوں کاروباری سمجھ نئیں سڳدا۔ صدیق اکبر دی جان نثاری نوں کاروباری سمجھ نئیں سڳدا۔ 10 محرم نوں گواہ بݨا کے آہدا پیاں کہ میݙے جو سینے دے وچ حسین ہے، ݙسا میں سینے نوں کیویں پٹاں؟ میݙے جو سینے، اشتہاراں دے اتے حسین نئیں ہے، صرف ہوٹھاں تے حسین نئیں ہے، میݙے جو سینے دے وچ حسین ہے، ݙسا میں سینے نوں کیویں پٹاں؟ حسین شاہ ہے تے شاہ دی منزل نوں کوئی بھکاری سمجھ نئیں سڳدا۔ حسین شاہ ہے، حسین شاہ ہے تے شاہ دی منزل نوں کوئی بھکاری، کوئی بھکاری سمجھ نئیں سڳدا۔ تاریخ دے گھور جھوٹ پکڑ کے تہانوں ݙیندا پیاں۔ تاریخ دے گھور جھوٹ کہ توں جینوں مشکل کشا منیندے، اسے نوں مشکل دے وچ پھسیندے۔ توں جینوں مشکل کشا منیندے، اسے نوں مشکل دے وچ پھسیندے۔ توں کے ڄاݨے علی دا نوکر تیݙی مکاری سمجھ نئیں سڳدا۔ توں کے ڄاݨے، توں کے ڄاݨے علی دا نوکر، علی دا نوکر تیݙی مکاری، تیݙی مکاری سمجھ نئیں سڳدا۔ تاریخ دا بہت بڑا خوبصورت حوالہ، سنی دا دل بہار ہوویسی کہ صدیق عمر والے ناں دے بندے اگر موجود ہن 72 وچ، ابوبکر عمر دے ناں دے بندے اگر موجود ہن 72 وچ، تاں وت ثابت ہے پکی یاری توں پکی یاری سمجھ۔ سینہ تاݨ کے۔ تاں وت ثابت ہے پکی یاری توں پکی یاری سمجھ نئیں سڳدا۔ بھائی دی فرمائش آ ڳئی ہے، شیطان کھڑا ہے اس پاسے، ایمان صحابہ نال کھڑا ہے۔ شیطان کھڑا ہے اس پاسے، ایمان صحابہ نال کھڑا ہے۔ ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال۔ ہر عقل مند تے غیرت مند، ہر عقل مند تے غیرت مند انسان صحابہ نال کھڑے۔ کہ نشہ کر کے لکھی ہے، کہ پیسے گھن کے لکھی ہے، تاریخ دے ورقے پاڑ کے سٹ قرآن صحابہ۔ نعرہ تکبیر! نعرہ تکبیر! عظمت صحابہ! شان صحابہ! کردار صحابہ! گفتار صحابہ! للکار صحابہ! نعرہ تکبیر! اور ہاں، اور ہاں، اے پاکستان ہے، اے پرامن ملک ہے، امن دا پیغام ہے۔ اساں کسے نوں کافر نہ آہدے، ہر کہیں دا اپݨا ہوندا ڈھنگ تے ڈھو ہے، کسے ڈھنگ تے ڈھو نوں میں کافر نہیں آہدا۔ ہر کہیں دا اپݨا ڈھنگ تے ڈھو ہے، طور تے طریقہ ہے۔ کوئی نماز پڑھے ہتھ بنھ کے، نماز پڑھے ہتھ چھوڑ کے، رفع یدین کرے نہ کرے، ہر کہیں دا اپݨا ہوندا ڈھنگ تے ڈھو ہے۔ کسے ڈھنگ تے ڈھو نوں میں کافر نہیں آہدا، کسے نال ذاتی نہ کوئی اختلاف ہے، کسے ہک یا دو نوں میں کافر نہیں آہدا۔ سمجھدا ہے جو ہک وکھرا گروہ ہے، تے وکھرے گروہ نوں میں کافر نہیں آہدا۔ جیڑھا کلمہ پڑھدا ہے مسلمان ہوندا ہے، کسے کلمہ گو نوں میں کافر نہیں آہدا۔ مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچاݨ آکھاں۔ جیڑھا کتا بھونکے ابوبکر اتے، ݙسا اس نوں کیویں مسلمان؟ خلافت راشدہ! خلافت راشدہ! خلافت راشدہ! شیر انقلاب جاوید راستہ! مگر اے ناممکن ہے، مگر اے ناممکن ہے سولی تے چڑھ کے میں کالک سفیدی دی پہچاݨ آکھاں۔ جیڑھا کتا بھونکے ابوبکر اتے، او جیڑھا پہلے اڳلے مومن نوں مومن نہ منے۔ ݙسو اس نوں کیویں مسلمان آکھاں؟ نہ منے، صدیق دی شان ہے، جیڑھا عمر دا نافرمان ہے، او بشر وی مسلمان ہے، میں نہ مناں۔ میں نہ منیندا۔ ہک تاریخ دے جھوٹے پہلے پیا، وت اترا دور آخری کہ او سرور کل کائنات ہے، اوندے نال خدا دی ذات ہے۔ ݙیوی عمر نے قلم دوات تے میں، جیڑھا جیڑھا نہیں منیندا میں۔ اور اڳلی ڳالھ جیڑھا میں آہدا پیاں، تساں اگر مندے ہو تاں ݙسیا ہے، نہیں مندے ہو تاں ݙسیسو کہ منگے اپݨا حق زہرا ہے، جیندا خاوند شیر خدا۔ شیر خدا مندے ہو؟ وہ مالک ہے خزانوں کا، جسے چاہے خزانے دے، جسے تقسیم کرنے دے، جسے جتنا لٹانے دے۔ محمد ہی خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانا، جانا، جانا۔ محمد ہی خزانہ ہے، علی ہے جس کا دروازہ، یہ دروازے کی مرضی ہے، خزانے تک نہ جانے دے۔ منگے اپݨا حق زہرا ہے، جیندا خاوند شیر خدا، منی اس دا حق کوئی کھائے، میں۔ ہݨ جیڑھا نہیں مندے ہتھ کھڑا کر کے میں۔ اگر نہیں مندے نا، تے ہک ڳالھ میں ݙسدا پیاں۔ ہک طبقہ ہے جیڑھا آکھدے شیر خدا دی بیوی فاطمۃ الزہرا خاتون جنت نوں، توبہ، توبہ، نعوذ باللہ، نقل کفر کفر نہ باشد۔ میرا دل نہیں مندا پیا، ݙسدا پیاں۔ فاطمۃ الزہرا نوں، خاتون جنت نوں حضرت عمر نے ماریا، تشدد کیتا۔ تساں مندے ہو؟ تہاݙا دل مندا؟ تہاݙا ایمان مندا؟ تہاݙا ضمیر مندا؟ اگر نہیں مندا تاں سنی دا جواب بݨدا۔ سنی دا جواب سݨسو، دل ٹھنڈا ہو ویسی۔ اسے ڳالھ نوں، اسے تاریخ دے جھوٹ نوں میں چھٹیندا پیاں۔ اے سوچ گھدا ہے، تبرا سازی دی بو نوسی یا میں نہ؟ اے سوچ گھدا ہے، تبرا سازی دی بو نوسی یا میں نوساں؟ نبی دے یاراں دے نال بالکل دروہ نوسی یا میں نوساں؟ نفسیاتی مریض، ذہنی امبو نوسی یا میں نوساں؟ فساد امت دا راز موجب ہے جو نہ ہوسی یا میں نوساں؟ اے مجمع بازو، کہیں شاہ نوں آکھو جو میݙی بیوی تے ہتھ اٹھاوے، علی دا نوکر آ، ہکے منٹ او نوسی یا میں؟ اے مجمع بازو، بادشاہ نوں آکھو جو میݙی بیوی تے ہتھ اٹھاوے، علی دا نوکر ہاں، ہکے منٹ اچ او نوسی، او نوسی یا میں نوساں؟ منگے اپݨا حق زہرا ہے، جیندا خاوند شیر خدا ہے، ونڄے اس دا حق کوئی کھائے، میں نہ۔